ابتدا ہے رب جلیل دے بابرکت ناں نال، جیڑھا جو ٻہوں وݙا مہربان تے نہایت رحیم و کریم ہے۔ ݙیہدیاں اکھیں سݨدے کنیں کوں سلیم شاہین دا سلام پہنچے۔ ناظرین، اڄ اساں ایں ویلے موجود ہیں بھمبو سندیلا، جیڑھا جو تحصیل جتوئی دا پسماندہ علاقہ ہے۔ ناظرین، آکھیا ویندے لالچ بری بلا ہے، اور ایکوں سرائیکی اچ عام طور تے آکھیا ویندے، جیڑھے علاقے اچ لالچی لوگ ہوون، اتھاں ٹھڳی لوگ بکھ نہیں مر سڳدے۔ ایں حوالے نال اتھوں دے لوگ، موضع بھمبو سندیلے دے تقریباً سینکڑاں لوگ ایسے ہن جیڑھے ہک ایپ دے ہتھوں لٹے پن۔ اوں ایپ دے لٹݨ دا طریقہ واردات کیا ہئی، اور جیڑھے لوگ لٹے ڳئن او کتنی غریب لوگ ہن، کئیں کئیں زمیناں ویچن، ٻکریاں ویچن، بھیݙاں ویچن، گھر دا سامان ویچے اور اوں ایپ دے اکاؤنٹ وچ پیسے جمع کرائن۔ سب توں پہلے ساݙے نال دوست ٻیٹھن ملک اخلاق صاحب، اساں انہاں کول پچھݨا چاہندے ہیں بھئی اوں ایپ دے لٹݨ دا طریقہ واردات کیا ہئی؟ جی ملک صاحب، ݙسیسو۔ سب کول پہلے السلام علیکم۔ اوندے بعد جیڑھا نا ہک ایپس ہئی ہے سوئم دے ناں دی، ہک بندہ رہندا ہئی ساݙے نال، ہمسایہ علاقہ ہے ہک موضع خان والا، اوندے وچ ہک بندہ رہندا ہئی نا، او کراچی وچ رہندا ہئی۔ اچھا، اتھوں کر اوکوں لنک ملی ہے سوئم دی۔ او جیڑھا نا اوندا گھر تے اتھے خان والے، ول جلے خان والے آئے او واپسی، اوں آکھے بھئی میرے کول ہک ایپس ہے جیندے نال پیسے 14 توں 15 یا 13 ݙینہہ وچ ڈبل تھی ویندن۔ اگر 10 پیسو 20 تھی ویندن، اگر 20 پیسو تے 40 تھی ویسی۔ اوں ایپس جیڑھا نا ایں خان والے موضع وچ کھنڈا ݙتی ہے۔ اوندے علاوہ جیڑھا نا لنک دے ذریعے۔ لنک دے ذریعے۔ اچھا۔ او ہئی لنک دے ذریعے، او پلے سٹور وچ نہ انسٹال ہئی، نہ اوندا گوگل وچ ہے کوئی، نہ اوندا کوئی ناں نشان ہئی، فقط لنک صحیح ہے۔ اچھا۔ اچھا، اوں جو کھنڈایا اتھیں کر موضع خان والے وچ، اوندے وچ جیڑھا نا اوندا طریقہ کار ایں ہے کہ اوندے وچ اگر 10,000 پاتے، اوں ݙے ݙتے تہاکوں 50 ڈالر۔ او 50 ڈالر تساں 10,000 نال پرچیز کریسو او کے ایکس توں یا ساݙے سݨݨ والے کوں اے ݙسیسو، تساں پیسے کیویں بھیجیندے پئے اکاؤنٹ وچ، کیا ہوندا طریقہ کار؟ اوندا طریقہ کار اے ہے کہ اوندے وچ جیڑھا نا اوں ایہو سسٹم بݨایا ہے کہ او آکھے بھئی میکوں جیڑھا نا تساں ڈالر ݙیو، ڈالر جتھوں وی پرچیز کرو تساں میݙی جیڑھا نا ایپس وچ ڈالر بھیجو۔ اچھا، لوکیں جیڑھا نا عوام ایں کیتے کہ کہیں بھیݙاں ٻکریاں یا جو نقصان کیتے نے، ویچ تے گھر ویچے نے، مکان ویچے نے، اوندے بعد جیڑھا نا زمیناں ویچے نے، زمیناں ویچ تے انہیں ڈالر پرچیز کیتے۔ اچھا، اوں ول جیڑھا نا عوام لالچی کجھ تھیندی ہے بھئی، اوں جیڑھا نا اپݨے دماغ وچ لالچ بھئی میݙا اگر 100 ڈالر تھی ڳئے تے میکوں اے جیڑھا نا 120 ڈالر تے او ایکسٹرا بونس ݙے ݙیسی۔ او ایکسٹرا بونس ݙیندا رہ ڳئے نال نال۔ ایویں ودے نے، ودے نے، کہیں کول 500 ڈالر تھی ڳئے، کہیں کول 1000 ڈالر تھی ڳئے، کہیں کول 200 ڈالر تھی ڳئے، او بونس ݙینے نا۔ او پچھلے تقریباً 3 مہینے کول اوں ایپس اے چلائی ہے۔ اچھا، عوام کمندی رہ ڳئی ہے، کجھ کماوݨ والے وی کمندے رہ ڳئے، جیڑھے ول نیو انٹر وچ تھین، انہیں شودے جیڑھے او ٻئے کوں ݙٹھے نے بھئی انہیں کما گھدے کجھ، کیوں نہ اساں ہی وچ پاؤں۔ بحران the time ہے، کہیں کول پیسہ کائے نہیں، انہیں آکھے کیوں نہ اساں نفع نقصان کروں، نفع نقصان ہے تے 15 ݙینہہ دی ڳالھ یا 10 ݙینہہ دی ڳالھ۔ ٹھیک ہے۔ اچھا، 15 یا 10 ݙینہہ دے اندر اندر اساں کما گھنسوں۔ اچھا، انہیں ول مکان ویچے، جائیداداں ویچے، جتھاں ٻیٹھے ہن، گھر تک ویچے نے، وچ پا ݙتے نے بھئی، کہیں کوں گھر لیز تے ݙے ݙتے نے بھئی، 15 ݙینہہ بعد اساں تیرے کول مکان گھن گھنسوں، اساں تیرے کول پیسے اتنے حساب نال واپس کر ݙیسوں۔ اینڈ ایہو تھئے 14 تاریخ کوں، 14/3/2022 کوں اوں ایپس کوں لاک کر ݙتے۔ اچھا۔ ایپس جو ہی لاک تھئی ہے، اتے ول جیڑھا بندہ سرچ مرے نا بھئی میں اپݨا اکاؤنٹ کھولاں تے جیڑھا نا ݙیکھاں میݙے ڈالر کتنے ہن یا جیویں مسئلہ مسائل ہے، او کھولن، او لکھی تے آوے بھئی جیڑھا نا your service is suspended یا increase, please contact customer care. O customer care ایں ہے کہ او اپݨا واٹس ایپ وی نمبر ݙتی کھڑا، حالی تک وی اوندا واٹس ایپ نمبر آن لائن ہے۔ اچھا۔ او اوندے کول جتنے میسج کریجے، او ریپلائی نہیں ݙیندا۔ او واٹس ایپ کیڑھے ملک دا ہے؟ واٹس ایپ تے ایپس چائنا دی ہے، نمبر ہی میرے خیال وچ چائنا دا ہوسی۔ اچھا۔ لیکن نمبر تے عام طریقے دا لکھیا ہویا ہے، لیکن اے کنفرم کائنی کہ نمبر چائنا دا ہے یا جیویں ہے۔ ٹھیک ہے۔ ہاں، شو تے تھیندا پئے میں بھئی کہ جیڑھا نا ایپس چائنا دی ہے۔ اچھا۔ اچھا، لہٰذا اوں جیڑھا نا ولا عوام بے ہوش جیڑھا نا او کریندی رہ ڳئی ہے بھئی جیڑھا نا ہݨ کیا بݨسی کیا نہ بݨسی۔ آخر اوکوں آن لائن دے اتے واٹس ایپ کیتے نے، میسج کیتے نے، بھئی یار توں اے بند جو کر ݙتی، عوام غریب ہے، جیڑھا نا مردی پئی ہے، کہیں کول پیسہ کائنی رہ ڳیا، او یکے پیسے وچ سٹی کھڑے ہن، تیکوں ݙتی کھڑے ہن، ڈالر پرچیز کر تے تیکوں ݙتی کھڑے ہن، توں مہربانی کر ایکوں اوپن کر۔ اوں میسج کیتے بھئی جیڑھا نا میں ایکوں اوں صورت وچ اوپن کریساں جیندے کولوں 10,000 ڈالر کھڑے، او وچ 100 ڈالر پواوے۔ جیندے کولوں 1000 ڈالر کول تلے ڈالر کھڑن، یعنی او مزید لٹݨ او مزید لٹݨ دے چکر وچ۔ جیندے کول 1000 ڈالر کول تلے ڈالر کھڑن، او وچ 50 ڈالر پاوے۔ او مزید یعنی کہ او اڳوں گیم کھیݙدا پئے ہݨ۔ کجھ عوام ایہو جہے جیڑھے مردے پئے ہن، بے ہوش ہن، انہیں تے مجبوراً ولا دوبارہ ہی وی جیڑھا نا اوندے وچ پیسے پا ݙتے، کہیں 100 ڈالر پا ݙتے، کہیں 50 ڈالر پا ݙتے، بھئی ساݙے جیڑھے پہلے پیسے پھسے کھڑن، او ساݙے نکل آون، ریسیو تھی ونڄن۔ لیکن حالی تک کوئی او کائنی۔ تساں یعنی لوکاں کوں آگاہی پئے ݙیندے۔ آگاہی پئے ݙیندے۔ بھئی جیڑھے لوک لٹیج ڳئن تاں لٹیج ڳئن۔ جی ہاں۔ باقی مزید جیڑھے لوک ہن، او ایہو جہے فراڈی لوکاں کول بچ کے رہن۔ ایہو جہے فراڈی لوکاں کولوں یا ایہو جہے ایپس کولوں جیڑھا ٹریڈنگ کریندے پئے نے یا ڈالر دے تھرو آہدن بھئی ساݙے جیڑھے نا ایپس وچ، لنک وچ ڈالر پاؤ تساں، تہاکوں اے ڈبل کر ݙیسوں، تریجھی ݙینہوار، پنجویں ݙینہوار یا 16ویں ݙینہوار، تہاکوں اے ڈبل کر ݙیسوں، انہاں کولوں بچے عوام۔ یعنی تہاݙے آکھݨ دا مقصد ہے جیڑھے آن لائن بزنس ہن، ایندے وچ اکثر لوک جیڑھے ہن فراڈی ہن۔ کوئی ہک حد صحیح ہوسی۔ ہک حد صحیح، جو رجسٹرڈ ہوسی، او صحیح ہوسی، جیڑھا باقی تے ٹوٹل جیڑھا نا جو ایپس وی اچھا، ملک صاحب، اے ݙساؤ، اے تہاݙا علاقہ ہے بھمبو سندیلہ، جیڑھا جو تحصیل جتوئی دا ہک پسماندہ علاقہ ہے۔ جی۔ اتھے لوک ٻہوں مزدور قسم دے لوک ہن، غریب قسم دے لوک ہن، کوئی پکوڑے والا، کوئی چھابڑی والا۔ ایندے باوجود انہیں پیسے کتھوں آندے؟ کیا انہیں کول موجود ہے یا انہیں کوئی اپݨا نفع نقصان کیتا ہے؟ بھائی جان، انہاں کول پہلے وی میں ݙسا ڳیا، انہیں کول ان ہینڈ کیش کائنا ہئی۔ انہیں گھر دے وچ اگر کہیں کول واشنگ مشین لاتھی ہے، واشنگ مشین ویچنے، اگر کہیں زیورات پاتی کھڑی ہے، ہک اگر کوکا وی پاتی کھڑی یا چلک وی پاتی کھڑی، جو چیز ہے، انہیں او چیزاں پرچیز سیل کر تے ولا اے ڈالر پرچیز کر تے ہیندے وچ پاتے نے، جیڑھی وجہ کولوں ہݨ عوام آپ جیڑھا نا، ہݨ اے ݙیکھو کہ اتھائیں اپݨے ساݙے موضع بھمبو سندیلے وچ رکشے والے ودے ہن، رکشے والے سیزن کمندے نے، او بیچارے حالی رکشے دا بھئی حالی ساݙا سیزن کائنی، انہیں رکشے ویچ تے ہیندے وچ ڈالر پرچیز کر تے ہیندے وچ سٹے۔ ہݨ موضع خان والے وچ ڄلو، اتھاں کے بندے اپݨے ٻہݨ والے زمیناں ویچ ݙتے، جنہیں وچ ٻیٹھے ہن مکان ویچ تے پاتے نے، بھئی اے 15 ݙینہہ بعد ساݙے ڈبل تھی ویسن۔ اگر 5 لکھ لوکاں کوں فائدہ ہی پہنچے اتھاں ہی علاقے اچ؟ فائدہ پہنچے، فائدہ ایں پہنچے کہ اے اڄ کول تقریباً 3 مہینہ پہلے دی آئی پئی ہے اتھاں کے۔ اچھا۔ جیڑھے پہلے پہلے شروع شروع وچ ایندے وچ انٹر تھئن، جنہیں ڈالر پاتے، انہاں کوں فائدہ تھئے، او اپݨے پیسے واپس کر، بلکہ ڈبل ٹرپل ایندے وچوں پیسے کما گھدے نے۔ اچھا۔ جیڑھے ہݨ جیڑھے بیچارے پاوݨ پئے ڳئے، پہلے شروع اے کائنا ہئی اے۔ ساکوں وی مہینہ اے پتہ لڳے، مہینہ پہلے پتہ لڳے بھئی جیڑھا نا ایں قسم دی ہک ایپس ہے، اوندا لنک ہے، ایکوں تساں جیڑھا نا اے کہیں دے تھرو، لنک دے تھرو تساں اپݨے ایندے وچ انوائٹ تھیوو، تہاکوں جیڑھا نا انوائٹ دے وی پیسے ملسن، اور جتنے پیسہ وچ پیسو، ڈالر پیسو، او وی تہاکوں فائدہ ملسی۔ ہی وجہ کول جیڑھا نا عوام مہینہ 15 ݙینہہ تھئے ہوسن، عوام دا رجحان زیادہ تھئے، جیڑھی وجہ کول نقصان عوام زیادہ کر تے انہیں پیسے پا ݙتے۔ کم از کم 200 توں 300 بندہ ہوسی اتھاں؟ بھائی جان زیادہ ہوسی، 200 توں 300 بندہ ہک ہک وستی دا ہوسی۔ اچھا۔ کم از کم اتھاں کہ ہک ہک موضع دا 5، 5 ہزار بندہ ہوسی جیڑھے وچ ہوسی۔ ہک ہک فیملی وچوں کوئی ایہو جے چند ہک بندے بچ ڳئے ہوسن جیڑھے سلجھے ہن، پڑھے لکھے بندے ہن، بھئی اساں اے کم نہیں کریندے، لیکن ہر گھر وچوں ہر فرد پاتے۔ جیویں کہ اڄ کل ٹرینڈ آ ڳئے موبائل دا، اینڈرائیڈ موبائل ہر بندے کول ہے، ایویں ہر بندے آکھے بھئی اساں ملک صاحب، تساں ساکوں ݙو چار پنج بندے ایسے ملوا سڳدے وے جیڑھے متاثرہ ہوون؟ جی ہاں، بالکل ملوا سڳدوں۔ ݙو چار کیا، 100 وچوں 80% بندہ ہے۔ جی ناظرین، ہݨ اساں تہاکوں ملویندے ہیں انہیں لوکیں نال جنہاں نے اپݨے گھر دا سامان ویچ کے، ٻکریاں بھیݙاں ویچ کے لٹ مار دا شکار تھئن۔ ساݙے نال موجود ہن موضع بھمبو سندیلے دا ہک غریب آدمی، غلام یاسین ایندا ناں ہے۔ اساں ایندے کول پچھدے ہیں بھئی اے کیویں اوں لٹ مار دا شکار تھئے؟ جی سئیں۔ میں سر غریب آدمی ہاں، میں مزدوری پیشہ کرنا۔ میں ہک چوک تے ڳیا، موضع خان والا، اتھوں ڳیا تے اے ٹاپنگ ایں کیش دے بارے چلی پئی ہے۔ اتھوں جیڑھے میں حالات پوزیشن سݨ تے اتھاں کر آیا، میں اپݨا مشورہ کیتے جو بھئی میں غریب ہاں، میں کوئی چار پیسے اڳوں تھی ویندے۔ میں ہک ݙو ٻکریاں کھڑیاں نے، میں انہیں کوں ویچے۔ او ٻکریاں کتنے دے ویچیاں وے؟ میں ہک ٻکری ویچی 13,000 دی، ٻئی 18,000 دی ویچی۔ اچھا۔ ابتدا اچ تساں کتنے پیسے جمع کرا ݙتے؟ ابتدا دے وچ میں 10 پاتے۔ 10,000؟ جی، جی۔ اچھا۔ انہیں کہ 10 دے ڈالر وچ گھٹ ملدے، میں 15 ٻیا کٹھا کیتے ول۔ اچھا۔ پنج ٻئے دستی کنے چاتے، 20,000، 30,000 میں پاتے ول۔ اچھا۔ کتنی عرصہ تساں نال چلے ہوئے؟ میں تقریباً میرے کول تریجھا ݙینہہ ہے۔ یعنی ہݨ شامل تھئے ہوئے؟ جی، جی، ہݨ شامل تھئے۔ ول تہاکوں کیویں پتہ لڳیا بھئی فراڈ آ؟ اوندے بعد ملی اساں کوں 4 ݙینہہ دے بعد اساں والا پیسے کڈھوا گھندے ہیں۔ لیکن اساں کڈھواوݨ دی اے سوچی ہے جے بھلا ہݨ جیڑھا نا اکاؤنٹ انہیں اپݨا بند کر ݙتے۔ تہاکوں کہیں ݙسایا بھئی اکاؤنٹ بند تھی ڳئے؟ او جنہیں کول اساں پیسے پاتے سے۔ اچھا۔ جیڑھا تہاکوں پتہ لڳیا بھئی اکاؤنٹ بند تھی ڳئے، ایپ بند تھی ڳئے، تہاݙے نال کیا گزری؟ ساݙے نال تے ول اساں تاں روٹی چھوڑی ٻیٹھے ہیں۔ اچھا۔ جی۔ انہیں بھیݙاں ٻکریاں ڳیاں؟ جی ہاں، بالکل۔ پیسے ڳئے؟ پیسے۔ ہݨ شدید پریشانی دا شکار ہو؟ پریشانی ہے۔ تساں باقی اپݨے پاکستانی لوگاں کوں کیا آکھݨا چاہندے وے بھئی او آوݨ والی کہیں ٻئی ایپ وچ شامل تھیون؟ نہیں، بالکل، اساں بالکل رکیسوں۔ اچھا۔ جی۔ یعنی فراڈ کول بچن ہے؟ بچن ہے، بالکل۔ چار بندے کوں رکیسوں اور جو بھی ایں مسئلہ مسائل چلدے اساں روک ݙیسوں۔ جی ناظرین، تساں ڳالھ پئے سݨدے ہاوے غلام یاسین دی زبانی، اوں نے کیویں اپݨے بھیݙاں ٻکریاں ویچیاں تے کیویں اوں پیسہ کٹھا کیتا تے اوں ایپ والے دے اکاؤنٹ وچ پیسے جمع کرائے، اور آخر چ انہیں تہاکوں ہک میسج ݙتے کہ خدارا اوہا محنت مزدوری کر گھنو، دال چٹنی نال روٹی کھا گھنو، لالچ اچ نہ آؤ۔ ناظرین، میݙے نال موجود ہے ہک ایسا غریب بندہ جیندی گزر اوقات پکوڑے ویچݨ اتے ہے۔ اے سارا ݙینہہ پکوڑے وچیندے، شام کوں 200، 400، 500 کما کے ویندے، گھر دا دال راشن گھن کے ویندے، چھوٹے چھوٹے ٻالیں کوں پیا پلیندے۔ اے وی اوں زد اچ آ ڳئے، کیونکہ خواہشات ہر انسان دیاں ہن، ترقی کرݨا ہر انسان دا خواب ہے۔ اوں خواب دے وچ اے کیویں لٹیا ڳئے، ایندی زبان سݨدے ہیں۔ محمد اکرم۔ اکرم بھائی، کیا کم کریندا ہو؟ پکوڑے سموسے ویچیندا سی۔ تساں اتھے موضع بھمبو سندیلے اچ ٻہندے ہو؟ نہیں، بھمبو سندیلے نہیں ٻیٹھا، موضع خان والے ٻیٹھا، بھمبو سندیلے کم کریندا۔ اچھا، تساں کیویں آ ڳئے ہو ایپ آلے چکر اچ؟ ایپ دنیا آکھݨ پئے ڳئی ساکوں بھئی اتھاں مطلب فائدہ تھیندا پئے۔ اچھا۔ پیسے وچ سٹو، اساں تاں مال ڈھڳے ٻکریاں ویچ تے اتھاں پاتن پکوڑیاں چ، ٻالیں کوں بکھا مار تے اساں اتھوں پیسے کٹھے کر تے میں سٹین بھئی ساکوں فائدہ تھی۔ پکوڑے چوکھے پیسے کما گھندے ڈیلی دے؟ 300، 250، 400 روپے۔ اݙے تساں پہلی دفعہ کتنے پیسے پاتن اکاؤنٹ اچ؟ 20,000 روپے۔ او 20,000 کتھوں آندا وے؟ 20,000 رشتے داراں کوں ادھارا چاتا سے بھئی 15 ݙینہہ توں نہیں تہاکوں ولا ݙیسوں۔ 15 ݙینہہ دا تساں وعدہ کیوں کیتا بھئی اساں ایݙوں واپسی پیسے کڈھا گھنسوں؟ انہاں لوکیں آکھیا بھئی 15 ݙینہہ دے وچ تہاݙا 20 دا 40 تھی ویسی۔ یعنی پیسے ڈبل تھی ویسن؟ جی ہاں۔ ایں لالچ اچ آ کے تساں رشتے داراں کول پیسے چا گھدن؟ دستی طور چا گھدن سے۔ اچھا۔ جی ہاں، جی۔ کتنے ݙینہہ چلے وی ایپ نال؟ ایپ نال تقریباً مہینہ تھی ڳئے میکوں۔ اچھا۔ جی۔ ٹوٹل کتنے پیسے پاتی ودے وے؟ ٹوٹل میں پاتی ودم 10، 20 پہلے، ول 10، ول 10، ول۔ 20 دے 10، 30؟ جی ہاں، 30,000۔ ایں 30,000 توں کچھ ملی سی تہاکوں؟ کچھ نہیں ملی، 1 ڈالر نہیں ملیا۔ ہݨ تساں رشتے داراں کوں پیسے کیویں ادا کریسو؟ کیویں کروں، کیا کروں، انہاں نال ݙسݨا تے ہے۔ جی ناظرین، جیویں جو اساں تہاکوں پہلے آگاہ کیتے، ایں ڈالر گیم دے وچ، ایں ایپ دی وجہ نال جنہاں جنہاں لوگاں نے اپݨا گھر دا سامان ویچ کے، زیورات ویچ کے، زمیناں ویچ کے اور او پیسے ایں ایپ دے اکاؤنٹ وچ جمع کرائن اور اوں ایپ دے بند تھیوݨ دے بعد انہیں لوگاں نال کیا پئی گزردی ہے اور انہیں دی کیا اے آکھݨا چاہندن مزید عوام کوں، تاں اساں بھمبو سندیلے توں بعد ایں ویلے پہنچے ہیں خان والا چوک۔ اے وی تحصیل جتوئی دا ہک پسماندہ علاقہ ہے۔ ساݙے نال دوست ٻیٹھن، اساں ایندے کول پچھݨا چاہندے ہیں۔ کیا ناں ہے تہاݙا بھائی جان؟ محمد پرویز۔ پرویز بھائی، تساں وی متاثر شامل ہوے؟ جی ہاں، بالکل ایسے۔ تساں ایں ایپ دے اکاؤنٹ وچ چوکھے پیسے جمع کرائے؟ 50,000۔ کتنی عرصے توں تساں ایں ایپ نال منسلک ہوے؟ 1 مہینہ 17 ݙینہہ تھی ڳئے۔ تہاکوں کون گھن تے آوݨ والا، کیں مشورہ ݙتا؟ ساکوں اتھوں دے دوست ہن، انہیں آکھیا ٻہوں اچھے بندے نے، مطلب ہیری پھیری والی مطلب ایپ نہیں، تساں پیسے سٹو۔ اساں سٹ ݙتن۔ ایں خان والے چوک تے ایندے گرد و نواح وچ اندازہ چوکھے لوگ ہوسن جیڑھے شکار تھئے ہوون؟ تقریباً 500-600 کنوں اتے ہن۔ 500-600 بندہ؟ عورتاں ہن، مرد ہن۔ اچھا۔ جی۔ اچھا، اے ݙساؤ، اے 500 یا 600 جتنی بندے ہن، انہیں وچوں کہیں کوں کوئی آمدن وی تھئی ہے؟ اے پتہ کائنی، پچھا کائنی سے تھئی ہے یا نہیں تھئی۔ ہک ݙو بندے کوں تھئی ہے، مطلب انہیں دل وچ۔ جی ہاں، جی ہاں۔ شروع شروع وچ تھئی ہے۔ جی ہاں۔ اوندے بعد باقی لوگ جیڑھے ہن، او میکوں تاں اے وی پتہ لڳے لوگیں سود دے پیسے چا کے ݙتے ہن۔ ہاں، بالکل۔ کجھ لوگ ایسے وی ہن جنہیں اپݨے گھر مکان گروی رکھ کے پیسے چا کے بھئی 15 ݙینہہ بعد اساں پیسے ݙیسوں، مکان خالی کرا گھنسوں۔ بالکل، بالکل۔ پیسے ساݙے وی ڈبل تھی ویسن۔ اچھا۔ اساں قرضہ وی ݙے ݙیسوں، اساں وی روزگار تھی ویسوں، ساݙا وی کوئی کم چل ویسی، چول مطلب روٹی پکسی۔ تساں ایں ٹائم متاثرین وچ شامل ہوے، تساں پاکستانی عوام کوں کیا آکھݨا چاہسو بھئی جیویں ٹھڳ لوگ، فراڈی لوگ آندن مختلف ایپاں بݨا کے یا آن لائن بزنس the Jhansi ݙے کے عوام کوں لٹی چاتی پن، عوام کوں کیا پیغام ݙیوݨا چاہسو جو کیویں لٹیچݨ کول بچے؟ عوام کوں بھائی رسک نہ چاویں، اڳوں دے ایں کم وچ نہ آون۔ جی ناظرین، ایں ویلے خان والے چوک دے اتے ساݙے نال ہک دوست ٻیٹھے ہن جنہاں دا تعلق میڈیا نال ہے۔ اساں انہاں کول پچھݨا چاہندے ہیں بھئی اتھوں دی عوام دی کیا پوزیشن ہے، کیا اتھوں دے کجھ لوگ ایسے وی ہن جنہیں روکݨ دی کوشش کیتی ہووے یا ہݨ لٹیچݨ توں بعد عوام دے کیا تاثرات ہن، اساں معلوم کریندے ہیں اپݨے صحافی بھائی کولوں۔ عوام دی اے نمائندگی کرݨا چاہندوں، اے جیڑھی ایپ ہے نا، اساں ہک ٻہوں بندیاں کوں روکے، بھائی صاحب، تساں ایندے بارے غلط فہمی ہے تہاݙی، ڈبل پیسے تھیندے۔ نمبر 1 تاں بندیاں کوں اتنا تک وی پتہ کائنی، گھر ٻیٹھے کئی بندہ ایویں بلا تکلف، بغیر کہیں محنت کیتے، بغیر کہیں کشا کیتے، اڄ دے دور وچ کئی روپیہ وی کہیں کوں نہیں ݙے ݙیندا۔ صحیح۔ اے تاں ڳالھ ہی مخلوق ہے، اساں انہیں دی نمائندگی وی کیتی ہے، انہاں کوں روکے سے، بھائی صاحب، تساں اے کم نہ کرو۔ تساں جیلے رکیندے ہاوے عوام کوں، اوں ویلے عوام تہاکوں کیا جواب ݙیندی ہئی؟ بس ہک ݙو ایہو جہے بندے ہن جیڑھے یکے موضع کوں خراب کرݨ والے ہن، علاقے کوں خراب کرݨ والے ہن۔ یعنی او سبز باغ ݙکھیندے ہن۔ سبز باغ ݙکھیندے ہن۔ باقاعدہ سئیں، اتھاں تاں عوام نے اتنا کجھ کیتے، کہیں گھر دا گابا ویچ ݙتے، کہیں ٻکری ویچ ݙتی ہے، کہیں کیا کر ݙتے، مطلب کہ اتنا تک حالات ہن، سود تک وی پیسے چا کے عوام نے ایں ایپ وچ سٹین۔ عورتاں تاں اتنا، عورتاں محنت مزدوری کر تے گھر توں نہ ٻاہر ونڄݨ والیاں عورتاں وی انہاں محنت مزدوری کر تے حق حلال دے پیسے ایں بیکار جہیں ایپ وچ سٹ کے اپݨی محنت ضائع کیتی ہے۔ ساکوں معلوم تھئے بھئی اوں بندے نے ہک نویں ایپ لانچ کر گھدی ہے اور نویں انداز نال او فراڈ کرݨا چاہندا ہے۔ تساں عوام کوں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ اے جیڑھے آن لائن بزنس ہن، انہاں کولوں کیڑھی حد تک بچ کے رہن یا اتھاں کیڑھی احتیاط دا مظاہرہ کرن؟ سر جی، جیڑھی پہلے ایپ کھلی ہے نا، ہوندے وچ تقریباً ساݙا ہک نکا جیہاں چوک ہے، تقریباً اوندی آبادی ہے زیادہ توں زیادہ 15,000۔ تقریباً او 15,000 آبادی دے وچوں تقریباً 1000 بندہ اتھاں لٹی چکے، ہیں ایپ نال متاثر ہے پیا۔ اندازہ چوکھے پیسے دا معاملہ ہوسی؟ تقریباً کم از کم جیڑھا میݙے نظراں چ ہے، میں اس ویلے فیس بک تے پڑھدا پیا ہم، صرف ہیں علاقے دا، موضع خان والے دے صرف چوک دا تقریباً 5 کروڑ توں اتے اتے روپے دی رقم ہے جیڑھی لٹی۔ ہیں ہک موضع دی؟ ہیں ہک موضع دی۔ ایویں نال بھمبو سندیلہ ہی ہوسی؟ بھمبو سندیلہ نال وستی عارف ہے، ول اڳوں ٻئے وی ہن۔ بیلے والا، بیلے والا تھی ڳیا، میر ہزار۔ بالکل سر۔ اتھاں سارے لوگ متاثرین ہن۔ متاثرین بہت زیادہ۔ جی ناظرین، جیویں جو شعیب بھائی ݙسیندا پیا ہئی بھئی اوں ایپ والے نے نویں ایپ لانچ کر کے نویں انداز نال، نویں ڈھنگ نال ول لٹݨ دے چکر وچ او آندا پئے میدان وچ۔ لہذا عوام کوں سوچݨا چاہیدا ہے کہ اے جیڑھے آن لائن بزنس ہن، ایندے چوں تقریباً 90% جیڑھے ہن، او فراڈ ہے، دھوکہ ہے۔ ایں دھوکے فراڈ کول بچ کے رہن اور سوچ سمجھ کے قدم چاون، کیونکہ لالچ وچ آ کے انسان اپݨا سب کجھ ونڄا ٻہندے۔